شۇنىڭدىن كېيىن 1949-يىلى بۇ قىزىل چىن كوممۇنىست ھاكىمىيىتىنىڭ يەر ئاستىدىن نېمىلىرى چىرىپ بولاپتىكەن، بىزنىڭ خائىن، مۇناپىق نېمىلىرىمىز 46-يىلى يەر ئاستىدىن كوممۇنىست پارتىيىسى قۇرۇپ، دېڭ بياۋغا خوش خەۋەر ئېيتىپ، كوممۇنىست پارتىيىسى قۇردۇق دەپ، 46-يىلى شەرقىي تۈركىستان ھۆكۈمىتىنىڭ ئىچىدىكى سەيپىدىن ئابدۇكېرىم ئابباسوف، بۇرھان شەھىدى، ئەنۋەرخان بابا، سەيپۇللا ئايۇپ دەيدىغانلار يەتتە-سەككىزى بىرلىشىپ كوممۇنىست پارتىيىسىنى مەخپىي قۇرۇپ بولاپتىكەن. يەر ئاستىدىن ئۇ كوممۇنىست پارتىيىنىڭ ئەزالىرىنى ئەچىرىپ، ئاخىرىدا 49-يىلى رەسمىي ئارمىيەلىرىنى ئەچىرىپ، قولىدا سۈپۈرگە، دولىدا ئەپكەش، ۋاي، بىز سىلىنىڭ يۇرتۇڭلارنى كۇللاندۇرۇپ بېرىپ چىكىتىمىز دەپ چىرىۋېلىپ، ھازىرغىچىلىك ئەمدى بىزگە كۆرۈۋاتقان كۈنىمىز، ئۇ تارتقان دەرد-ئەلەملىرىمىز، ماۋنىڭ زامانىدىكى 30 يىللىق ۋەقەدە بىزنىڭ ۋەتەندىكى نۇرغۇن ئىنسانلارنىڭ ئۆلگەنلىكى، دىنىمىزگە سۇيىقەست قىلىپ، دىننى يوقىتىش ئۈچۈن قىلغان ھەرىكەتلىرى، ئومۇميۈزلۈك ئېيتقاندا، يوغان بىر تارىخ بولىدىغان نۇرغۇن ئىشلارنى قىلىپ ئۆتەپ كەتتى. ئۇنى بىر-بىرلەپ دېمىسەممۇ، ئەمدى نۇرغۇن ئادەمنىڭ ئۇنىڭدىن خەۋىرى بار. يېقىنقى تارىختىكى ئىش. مېنىڭ بىر ئاكام شۇ غۇلجىدا بۇرۇندىن تىجارەت بىلەن بولاپ، شۇ بىر خەنبىڭ دېگەن سەھرا يەردە نۇرغۇن بىر 400-500 مو يەر سېتىۋېلىپ، ئۇ يەرگە بىر 24 مو يەرگە باغلىنى قىلىپ، شۇنداق قىپتىكەن. ئۇ ئاكىمىز ۋاپات بولۇپ كېتىپ، مەن 47-يىلى نېمىگە چىقسام، غۇلجىغا چىقىپ قىلغاندىن كېيىن بۇ نېمە، بۇنى دەسسىتىپلا مېنى ئىگە قىلىپ، پوموشچىك قىلىپ، كۆرمىگەن كۆزلەرنى كۆرسەتتى. ئۇچراپ تۇرغان. 1949-يىلنىڭ ئاخىرىدا بىزنىڭ ۋەتەنگە كېلىپ يەرلەشكەن قىزىلچىن كوممۇنىست ھاكىمىيىتىنىڭ يۈرگۈزگەن ھەرىكەتلىرى بىرىنچى قېتىمدا 50-يىلدىن تارتىپ زومىگەرلەرنى باستۇرۇش، ئىجارە كېمەيتىش، يەر ئىسلاھاتى، ئارقا-ئارقىدىن، ئارقا-ئارقىدىن نۇرغۇن، نۇرغۇن، نۇرغۇن ھەرىكەتلەرنى چىقىرىپ، 30 يىللىق ھاياتىدا ماۋۇ شۇ ھەرىكەت بىلەنلا ئۆتكۈزۈپ، بىزنىڭ خەلقىمىزنى نۇرغۇن ئۆلتۈردى، ئاچ قويدى. بىكار كېچە-كۈندۈز ئىشلىتىپ، رۇدا قازىسەن دەپ باكارنى ئاپىرىپ، تاغلىرىنى كولىتىپ، قارا ئادەمنى، ئوقۇمىغان ئادەم ئۇ نېمىنى نەدىن بىلىدۇ، رۇدىنى؟ نۇرغۇن توپلىغان رۇدىلار باكار ھېچكە كېرەككە كەلمەي، دېدو كولىتىمىز دەپ يەرنىڭ ئاستىدا ئويدۇراپ، نۇرغۇن ئەخمەق 20-ئەسىردە ماۋۇنىڭ قىلغان قىلىقلىرى مۇشۇ ئەمدى. دىنىمىزگە قىلغان سۇيىقەستى ناھايىتى چوڭ. ئۇنى ئەمدى ئۇنداق بىر سۇيىقەست بىلەن يوقىلىدىغان دىنىمىز ئەمەس بىزنىڭ. دىنىمىزنىڭ مۇستەھكەم دىن. شۇ قاتاردا ئەمدى مەن يا يەر ئەمبىلەپ، ئادەم ئىشلەتمەي، بىكاردىن بىكارغا ناھەق پوموشچىك قىلىپ مېنى 30 يىللىق سىياسىي ھوقۇقتىن مەھرۇم ئىشلىدىم. نۇرغۇن جاپانى ئومۇمىي ۋەتەنداشلىرىمىز تارتتى. شۇ قاتاردا بىزمۇ تارتتۇق. قىسقىسى، ئەمدى بىر باي ناھىيەسىدە قەستەن ئاچ قويۇپ، نۇرغۇن بىزنىڭ ۋەتەندە ئاچلىق ئاپىتى يۈرگۈزۈپ، بىر باي ناھىيەسىدە ئون نەچچە مىڭ ئادەم ئاچلىقتىن ئۆلۈپ كەتتى. كۆمىدىغان ئادەم يوق، باشقا ناھىيەلەردىن كېلىپ ئادەملىرىنى كۆمدى. قىسقىسى، ئەمدى ئاشۇ قىلغان پاجىئە ھەرىكەتلىرىنىڭ ۋەقەسى ئاشۇ ئەمدى. ئاخىرىدا ئەمدى ماۋۇ ئۆلگەندىن كېيىن دېڭ شياۋپىڭ چىقىپ، ما تاشقىرىلىقى ئېچىلىپ، ئانداق مۇنداق قىلىپ، ھازىر ئەمدى خىتاي كۈندىن كۈنگە تەرەققىيات قىلىپ، ئالدىغا بېسىپ، دۇنيادىكى چوڭ دۆلەت، دۇنيانى مەن سورايمەن. ھېلىقى ئەپكەش بىلەن سۈپۈرگىنى سۈپۈرۈپ، گۇللىتىپ بېرىپ چىكىتىمىز دېگەن خىتاي ئەمدى بۇ يۇرت مېنىڭ يۇرتۇم، شەرقىي تۈركىستان دېگەن يەر يوق. ئۇيغۇر دېگەن نېمە بىر كۆچمەن خەق، بۇ يەرنىڭ ئىگىسى ئەمەس، بۇ يەرنىڭ ئىگىسى مەن دەپ ھازىر خىتاي بىزنىڭ يۇرتنى مەھكەم قولىغا ئېلىپ، شەرمەندىلىك بىلەن مۇستەبىت ھاكىمىيىتىنى، شەكلى ئۆزگەرگەن مۇستەبىت ھاكىمىيەتنى يۈرگۈزۈپ قىلىۋاتقان قىلىقى مانا ما نەچچە نەچچە ئىشلار بولدى. بارىن ۋەقەسى بولدى، غۇلجا ۋەقەسى بولدى. مانا ما بۇلتۇرقى 5-ئىيۇل ۋەقەسى بولدى. تيەنئەنمېن ۋەقەسى دەپ ئۆزىنىڭ خىتاي ياشلىرىدىن نەچچە مىڭنى بىر كېچىدە ئۆلتۈرۈپ، كۆيدۈرۈپ، يوق قىلىپ تاشلىدى. شۇ رەھىمسىز خىتاي شۇ ئەنداز. بىز شۇنىڭ قولىدا قالدۇق. ئەمدى مەن ئاخىرىدا قىسقارتسام، مىجەزىم يوق، ئۇزۇن گەپ قىلماي. 81-يىلى ئەرەبىستاندا ئاكام بار ئىدى، مەندىكى بىر تۇغقىنىمىز ئارقىلىق دەۋەت ئېۋەتىپ، ئاشۇ ئوغلان مەمتىسە بىلەن بىز 81-يىلى 5-ئاينىڭ 3-كۈنى كېلىپ، ما ئىستانبۇلغا يەرلەشتۇق. بۇ يەردە ھۆكۈمەتكە ئىلتىجا قىلىپ، نوپۇس چىقىرىپ، 28 يىلدىن بېرى ئىستانبۇلدا ھايات كۆچۈرۈپ ئۆتەۋاتىمىز. ئەمدى شۇ ئىسا ئەپەندىمنىڭ ھېلىقى باي دەپ ئۆتەپ كەتكەندەك، ھېچ ئىش يوقكەن دەپ غەلۋە قىلىپ يۈرۈپ، ئەيەردە مېنى، مېنى ئالدۇرۇپ قىلسام، ئانداق بولغان سەن مېنىڭ قېشىمدا خىزمەت قىلىپ بېرىسەن دەپ، مەن ئۆمرۈمدە خىزمەت قىلمىغان، ئائىلە باشقۇرۇشنى بىلىمەن، خىزمەتنى بىلمەيمەن دېسەم ئۇنىماي، 1-2 يىل ئىسا ئەپەندىمنىڭ يېنىدا تۇرۇپ، مائاش بەرسىمۇ ئالماي خەلق ئۈچۈن ئىشلەپ قويىمەن، مائاشقا ئېھتىياجىم يوق دەپ، 2 يىل ئوبدان ئىشىنى ھەرىكەتكە سېلىپ بېرىپ، ھەج قىلىدىغان بولۇپ كېتىپ قىلدۇق. يەنە شۇنداق بولسىمۇ تا ئىسا ئەپەندىم ئالەمنى ئۆتكۈچىلىك ياردىمىدە، بەختىدە بولۇپ، ھازىرغىچىلىك ئەمدى مۇشۇ ھاياتىمىزدا قەيەردە بىر پائالىيەت بولسا ئىستانبۇلدا، شۇ يەرگە چاقىرىدۇ بېرىپ، قولىمىزدىن كېلىشىچە ئەمدى بىر نېمىنى چوڭ قىلالمىساقمۇ، بىلگىنىمىزنى دەپ شۇ مۇنداق قىلىپ ئۆتەۋاتىمىز ئۆمۈر ھاياتىمىز. ئاخىرىدا ھازىرقى مېنىڭ يېشىم بولسا 90غا يېتىپ قېلىۋاتىدۇ. مۇشۇ ھاياتىمدا بولسىمۇ ئەمدى تا جان تۇمشۇقتىن چىقىپ كەتكۈچىلىك شۇ ۋەتەننىڭ، مىللەتنىڭ ھېسسىياتى بىلەن يەرلىشىپ كېتىپتىكەن. بىزلەر مەمتىلەي 3 يىل بولسىمۇ تەربىيەسىنى كۆرۈپ، شۇ روھىي جەھەتتىن ۋەتەنپەرۋەرلىك، مىللەتپەرۋەرلىك سىڭىپ كەتكەن ۋۇجۇدىمىزدا بار ئىش بولغاچقا، شۇ يولدا ھەرىكەت قىلىپ ھاياتىمىز ئاخىرلاشتى مانا بۈگۈن. تا ئەمدى شۇ ئۆلگۈچىلىك شۇ يولدا مېڭىپ كېتىپ بارىمىز. ئەمدى بىر قولىمىزدىن بىر ئىش كەلمەي، ھېچ ئىش قىلالمىدۇق. ۋەتەن ئۈچۈن، مىللەت ئۈچۈن بىر خىزمەت قىلغان پائالىيىتىمىز يوق، چارىمىز يوق، ئىلاجىمىز يوق. ئەمدى شۇ قۇرۇق دۇئا قىلماقتىن باشقا ھېچ ئىش قولىمىزدىن كەلمەيدىغان بولۇپ، شۇ دۇئانى قىلىپ ئۆتەۋاتىمىز. ئاللا كۆپ ئۆمۈر بەرسۇن، ئۇزۇن ئۆمۈر بەرسۇن سىلىگە. سىلەر ھاجىمكا، سىلى مۇشۇ جاڭ جيېشىنىڭ دەۋرىدە، مەسىلەن، گومىنداڭ دەۋرىنى، شېڭ شىسەي دەۋرلىرىنى باشتىن كەچۈرگەن، كېيىنكى، مەسىلەن، ئۇ قارا خىتاي دېدۇق، كېيىن قىزىل خىتاي دەپ كەلدى دەپ، گوڭسەنداڭنىڭ دەۋرىنى باشتىن كەچۈردىڭىز. ئەمدى ھازىر، مەسىلەن، ۋەتەنگە قارايدىغان بولساق، ئالدىنقى يىلى چوڭ ۋەقەلەر يۈز بەردى. شەرقىي تۈركىستاننى 15-16 يىلدىن بېرى سوراپ كېلىۋاتقان ۋاڭ لېچۈەننى خىتايلار بېيجىڭغا قايتۇرۇپ كېتىپ، باشقا بىرسىنى ئەۋەتكەن بولدى، مەسىلەن. ئەمدى سىلىچە مۇشۇ قارا خىتاي كەلدى، قىزىل خىتاي كەلدى دېدۇق، يەنە بىر خىتاي كەلدى، يەنە بىر كەلدى دېدۇق. ئەمدى بۇلارنىڭ ئوتتۇرىسىدا قانداق بىر پەرقلەر بارتتى؟ مەسىلەن، جېن شۈرىندىن كېيىن، مەسىلەن، شېڭ شىسەينىڭ كېلىپ قانداق پەرق بولغان، ئۇنىڭدىن كېيىن گوڭسەنداڭ كېلىپ قانداق پەرق بولغان؟ ئەمما ھازىر، مەسىلەن، سىزچە، دېموكراتىك خىتايلار ۋەتەنگە كىرىپ سوراپ قالسا، مەسىلەن، يەنە بىر ئۇيغۇرغا بىر پايدا، مۇشۇ ھەقتە بىر مەلۇمات بەرگەن بولسىڭىز. مېنىڭ ئۆمۈر ھاياتىمدا ئاۋۇ جېڭ شورىن، ياڭ تۇڭ دەيدىغانلارنىڭكىنى كۆرمىگەن. كېيىنكى ۋاقتىدا ئاڭلىغانلىرىمىز بار. شۇلارنىڭ ھەممىسى بىر خىتاي، ھەممىسى شۇ بىزنى ئېزىدىغان، بىزنى يەيدىغان، بىزنى قۇللۇقتا ھاياتىمىزنى ئۆتكۈزىدىغان پىلاننى ئاللىقاچان ئاتا-بوۋىسىدىن تارتىپ قۇرۇپ بولغان خىتايلار ئىكەن. مىسال ئۈچۈن، ياڭ تۇڭ كېلىدۇ، ياڭ تۇڭ كېلىدۇ دەپتۇ. بىزنىڭ ئاتۇشتا رەھىم ئاكام دەيدىغان بىر ئادەم بار ئىكەن. ۋاي، يەنە شۇ ياڭ تۇڭ كېلەمدىكەن، بىر يىماڭ تۇڭ كەلمەمدىكەن دەپتىكەن. يەنە شۇ كېلىدىغان ياڭ تۇڭمىكەن، بىر يىماڭ تۇڭ كەلمەمدىكەن بىزنىڭ يۇرتقا دەپ، شۇ ئادەمنىڭ نامى رەھىم ياڭ تۇڭ دەپ ئاتىلىپ قالدى. مىسال ئۈچۈن دەۋاتىمەن. ئاشۇنداق ئادەملەر ئەنە شۇ يەيدىغان تۇڭ كېلىپ ساپ يەپ، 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 مۇشۇنداق شاكال قىلىپ، ئاخىرى دەمدە ماۋۇ قىزىل خىتاي ھاكىمىيىتى ئىلگىرى-كېيىن يەرنىڭ ئاستى ئۈستى ھەممىنى تەڭ يالاپ، يەجۈج مەجۈج يەپ ھەممىنى يەيدىغان خىتاينىڭ قولىغا قالدۇق ئەمدى ھازىردا. ئەمدى بۇ مېنىڭ قارىشىمچە، بۇ دېموكراتىك خىتاي بولسۇن، خاس خىتاي بولسۇن، ئۇ بىز كېتىپ، بىز كەلگەننىڭ ئورنىغا ئۇنداق بىزگە بىر رەھمى كېلىدىغان، بىزگە بىر دىل ئېتىقادى بىلەن مەرھەمەت قىلىدىغان خىتاي كەلمەيدۇ. نېمىشقا دېسە، ئۇلار بىلەن بىزنىڭ ھېچقانداق قېنىمىز ئوخشىمايدۇ، دىنىمىز ئوخشىمايدۇ، تىلىمىز ئوخشىمايدۇ، رەڭگىمىز ئوخشىمايدۇ. بىز ئاسمان زېمىن پەرقلىق بىر مىللەت بىز خىتاي بىلەن. ئۇنىڭدىن بىزگە ۋاپا كۈتىدىغان ئىش يوق. تارىختا بولمىغان ئىش، بولاپ باقمىغان. بۇندىن كېيىنكى تارىختىمۇ ئۇ خىتايدىن يا باشقا بىرسىدىن ۋاپا كەلمەيدۇ. بىز ئەمدى ئۆزىمىزنىڭ بەختىنى، مۇستەقىللىقىمىزنى، ھايات ياشايدىغانلىقىمىزنى، بۇندىن كېيىنكى ئەۋلادلىرىمىزنىڭ مۇستەملىكىسىز ھۆر ياشاشنىڭ چارىسىنى قىلىمىز دېسەك، ئەۋلادلىرىمىزنى ئوقۇتۇپ، ئىلىم بىلەن، بىلىم بىلەن تەربىيەلەپ، بۈگۈنكى دۇنيانىڭ ۋەزىيىتىگە قاراپ، بۈگۈنكى دۇنيانىڭ پەن تېخنىكىسىنى ئۆگىنىپ، دۇنيادىكى ئىنسانلار بىلەن باراۋەر ياشاشنىڭ يولىنى ئۆزىمىز ھەرىكەت قىلىپ، ئۆزىمىز قولغا كەلتۈرمىسەك، بىر ئادەم قىلىپ بەرمەيدۇ ئۇنى. بىر قىلىپ بېرىدىغان ئۈمىدىمىز ئاللادىن، قالغان ھەممىنى ئۆزىمىز قىلساق بولىدۇ. ئاللامۇ بىزنى ياراتقان، ئىشلەپ ھەممە ئىشنى ئۆزۈڭ قىل دەپ ياراتقان. ئەمدى بىز شۇ ئاللانىڭ ئەمرىنىمۇ تۇتمىغانلىقىمىزدىن، غەپلەتتە قالغانلىقىمىزدىن، ئالدانغانلىقىمىزدىن، ئىچىمىزدىن چىققان مىللىي مۇناپىق خائىنلىرىنىڭ سەۋەبلىرى بىلەن مۇنداق بارغانچە، بارغانچە بۇ ئاسارەتتىن قۇتۇلالمايدىغان تېخىمۇ چوڭقۇر يېرىگە چۈشۈپ كەتتۇق. مانا بىزنىڭ ئۆمۈر ھاياتىمىزدا نۇرغۇن، نۇرغۇن، نۇرغۇن بۇ خىتايغا قارشى ھەرىكەتلەر داۋام ئېتىپ كېلىۋاتىدۇ. ھەر قېتىمدا نۇرغۇن ئادەملىرىمىز ئۆلۈۋاتىدۇ. ناھەق ئۆلۈۋاتقان، كېتىپ بارغان. ھېچقانداق نېمە يوق. ئەمدى بۇ بىزنىڭ قارشىمىزدىكى خىتاينىڭ دۈشمەن، ئۇ 1 مىليارد نەچچە يۈز نوپۇسقا ئىگە، چوڭ كۈچكە ئىگە بولغانلىقتىن، بىز ئۇنىڭ ئالدىدا ئاجىز، كۈچىمىز يەتمەيدۇ. شۇنداق بولسىمۇ يەنە قورقماي، ئىرادىمىزنى تىكلەپ چىقىپ، دۈشمەننىڭ ئالدىدا كۆكرەك كېرىپ، ھەرىكىتىمىزنى قىلىپ كېلىۋاتىمىز. ئۆلسەكمۇ شۇ ھەرىكەتنى قىلىپلا داۋام قىلدۇرۇپ كەلگىنىمىز ياخشى بىز ئۈچۈن. نېمىشقا؟ تارىخ بار دۇنيادا يېزىلىدىغان. پالان تارىختا ئانداق بولغان، پۇكۇن تارىختا مۇنداق بولغان دەپ، ئۇ تارىختا ئۆچمەيدۇ.